أعوذ بالله السميع العليم. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. والصلاة والسلام على الرسول المسدد السبط المنتجب المحمود الأحمد، أعني أبا القاسم محمد، وآله الطيبين الطاهرين المعصومين المظلومين، الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. واللعنة الدائمة على أعدائهم ملعونين أجمعين من يوم عداوتهم إلى قيام يوم الدين وبعد يوم الدين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه المحكم وخطابه المتقن: بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. صلوات۔ اگر زحمت محسوس نہ فرماؤ تاں تھوڑا تھوڑا ایویں اڳاں آ ونڄو، جگہ ٻہوں ساری خالی پئی ہے، تے اڳاں۔ نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ نعرۂ صلوات۔ عزیزانِ گرامی، بزرگانِ محترم، دنیا دے وچ ہر انسان کوشش کریندا ہے کہ میں عزت اور آبرو دے نال رہاں۔ ہر بندے دی اے خواہش ہوندی ہے کہ دنیا دے وچ میری عزت ہووے، میرا احترام ہووے، میرا مقام ہووے۔ توجہ ہے نا؟ لیکن اساں اس دنیاوی معاشرے دے وچ عزت دا معیار، توجہ میرے پاسے لاسی، عزت دا معیار لوگاں نے دولت کو بنایا ہے۔ جیندے کول دولت زیادہ، او اپݨے آپ کوں صاحب عزت سمجھدا ہے۔ لوگ بھی اوندی عزت کریندن جو پیسہ زیادہ ہے۔ جیندے کول نوکر زیادہ، او صاحب عزت، جیندیاں زمیناں زیادہ، او صاحب، توجہ ہے نا؟ جیندیاں زمیناں زیادہ، او صاحب عزت، جیندے غلام تے نوکر زیادہ، او صاحب عزت۔ لیکن اگر تاریخ دا مطالعہ کریں تاں میرے قبلہ، دولت ٻئی جا نظر آندی ہے، عزت ٻئی جا نظر آندی ہے۔ توجہ۔ دولت ٻئی جا نظر آندی ہے، عزت ٻئے مقام تے نظر آندی ہے۔ دولت فرعون دے کول ہئی، عزت موسیٰ دے کول ہئی۔ توجہ، توجہ۔ دولت فرعون دے کول ہئی، عزت موسیٰ دے کول ہئی۔ دولت قارون دے کول آئی، عزت ہامان دے، توجہ، ہارون دے کول آئی۔ دولت قارون دے کول آئی، عزت ہارون دے کول آئی۔ دولت نمرود دے کول آئی، عزت ابراہیم دے کول آئی۔ دولت ابو جہل دے کول آئی، عزت آمنہ دے لال دے کول آئی۔ نعرہ حیدری۔ توجہ ہے میرے قبلہ۔ میں وت عرض کرینا، دولت فرعون دے کول، عزت موسیٰ دے کول، دولت قارون دے کول، عزت ہارون دے کول۔ توجہ ہے نا میرے قبلہ؟ دولت نمرود دے کول، عزت ابراہیم دے کول، دولت ابو جہل دے کول، عزت آمنہ دے لال دے کول، دولت امیر شام دے کول، عزت علی ولی دے کول۔ نہیں سمجھا سکیا، نہیں سمجھا سکیا۔ دولت مقام اور ہے، عزت دا مقام اور ہے۔ دولت فرعون دے کول، عزت موسیٰ دے کول، دولت قارون دے کول، عزت ہارون دے کول، دولت نمرود دے کول، عزت ابراہیم دے کول، دولت ابو جہل دے کول، عزت اماں آمنہ دے لال دے کول، دولت امیر شام دے کول، عزت علی دے کول، دولت یزید دے کول، عزت حسین دے کول۔ مہربانی۔ توجہ ہے؟ دولت دا مقام اور ہے، دولت نال عزت نہیں ملدی۔ قرآن کول پچھدے ہیں جو عزت دا معیار کیا ہے؟ اجازت عرض کر۔ عزت دا معیار کیا ہے؟ قرآن بیان کریندا ہے، سورہ مجادلہ دی آیت عرض کریندا۔ خلاق دو عالم دا ارشاد ہے، یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ او ایمان والو، آؤ تہاکوں ݙساں عزت دا معیار کیا ہے۔ فرمیندے، پہلا معیار عزت دا ہے ایمان والا ہووݨا۔ توجہ ہے؟ سبحان اللہ، سبحان اللہ، جی۔ ایک دفعہ مل کے صلوات پڑھو بآواز بلند۔ عزت دا معیار، عظمت دا معیار جیڑھا قرآن نے بیان کیتا ہے، یرفع اللہ الذین آمنوا منکم، اللہ اوندی عزت کوں بلند کریندا ہے جیکوں اللہ ایمان عطا کیتا۔ توجہ ہے؟ میرے پاک پیغمبر ارشاد فرمیندن، میں محمد دے نزدیک مومن دی عزت کعبہ توں وی زیادہ۔ توجہ ہے؟ ایک دفعہ مل کے صلوات پڑھو نا بآواز بلند۔ گھبرا تاں نہیں ڳئے؟ معیار عزت تے عظمت دا ایمان۔ دنیا دی کوئی دولت ایمان دا مقابلہ نہیں کر سڳدی۔ جتنا وݙا رئیس ہووے، جتنا بڑا امیر ہووے، جتنا بڑا دولت مند ہووے، ارباں کھرباں دا مالک ہووے، فیکٹریاں دا مالک، اگر ایمان نہیں تاں ایں جیہاں غریب کوئی نہیں۔ تے کجھ نہ ہووے، کھاوݨ واسطے روٹی نہ ہووے، پاوݨ واسطے کپڑا نہ ہووے، توجہ، لیکن دل اچ ایمان دی دولت ہے تاں ایں جیہاں امیر کوئی نہیں۔ میں نہیں عرض کر رہیا، توجہ۔ امام جعفر صادق علیہ السلام دی خدمت وچ، نہیں، اس طرح صلوات نہیں، مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ امام جعفر صادق علیہ السلام دی خدمت وچ شخص آیا، عرض کریندے، فرزند پیغمبر، میں غریب ہاں، میری مدد فرماؤ۔ بیٹھے ہو؟ مولا میری مدد فرماؤ۔ میرا امام فرمیندے، توں امیر ہیں۔ آہدے، مولا میں غریب ہاں۔ میرے آقا فرمیندے، توں امیر ہیں۔ نہیں توجہ فرمائی۔ آہدے، مولا میرے گھر، میرے کوں پتہ ہے جو میرے گھر رات دی ہے تے دن دی کوئی نہیں، دن دی ہوندی ہے، رات دی کوئی نہیں۔ میرے آقا فرمیندے، توں امیر ہیں۔ آہدے مولا ذرا سمجھاؤ تاں سہی، دا مطلب کیا ہے؟ میں آہداں غریب ہاں، تساں آہدے ہو امیر ہیں۔ میرے آقا فرمیندن، اگر کوئی تیکوں 1000 روپیہ ݙیوے، درہم ݙیوے، آکھے 1000 درہم گھن چا، علی دی محبت چھوڑ چھڑیسیں؟ توجہ، توجہ۔ آہدے نہیں مولا، کوئی نہ چھڑیساں۔ میرا امام فرمیندن، کوئی تیکوں لکھ درہم ݙیوے، علی دی ولا چھوڑ ݙیسیں؟ آہدے نہیں مولا، کوئی نہ چھڑیساں۔ میرے آقا فرمیندن، اگر کوئی بادشاہ وقت ہووے، اپݨی، میرے پاسے غور فرماؤ، بادشاہ وقت ہووے، ادھی حکومت تیرے حوالے کر کے آکھے، ادھی شاہی گھن گھن، علی دی محبت چھوڑ چھڑیسیں؟ لیکن آہدے مولا، تیری امامت دی قسم، شاہی کوں جتی دی نوک نال ٹھوکر مار ݙیساں، پر علی دی محبت نہ چھڑیساں۔ نعرہ تکبیر! اللہ اکبر! نعرہ رسالت! نعرہ حیدری! حسینیت! زندہ باد! حسینیت! زندہ باد! یزیدیت! مردہ باد! یزیدیت! مردہ باد! سرکار پاک! زندہ باد! سرکار پاک! زندہ باد! نعرہ حیدری! بلند صلوات! میرے پاسے غور فرماؤ، انشاءاللہ میری آواز سارے تک پہنچ ویسی۔ عرض کر رہیا، میرا امام فرمیندن، اگر کوئی ادھی بادشاہی ݙیوے، آکھے بادشاہی گھن گھن تے علی دی محبت چھوڑ چھڑیسیں؟ آہدے مولا، تیری امامت دی قسم، جتی دی نوک نال شاہی کوں ٹھوکر مار ݙیساں، پر علی دی محبت نہ چھڑیساں۔ میرا امام فرمیندن، شاہی کوں ٹھوکر ماری ٻیٹھے، اڄݨ ہی آہدے غریب ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایمان دی دولت بڑی عظیم دولت ہے۔ جیو، جیو۔ بے شک۔ يرفع الله الذين آمنوا منكم۔ اللہ انہاں لوگاں دے عزت کوں بلند کر چھوڑے ہے جنہاں کوں ایمان عطا کیتا ہے۔ اے پہلا معیار۔ والذين أوتوا العلم درجات۔ اللہ انہاں دے عظمت کوں وی بلند کیتا ہے جنہاں کوں اللہ نے علم عطا کیتا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ پہلا معیار عزت دا ایمان۔ گھبرا تے نہیں ڳئے؟ میں تاں اڄ فرمان ہی سݨاوݨا ہے۔ اے میرے نال وفا نہیں کیتی، تساں تاں وفا کرو۔ سبحان پڑھو مل کے بآواز۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ عزت تے عظمت دا پہلا معیار ایمان، عزت دا دوسرا معیار علم۔ اللہ اکبر، جیکوں علم عطا کیتا ہے۔ اے علی ولی دا شیعہ، خالق دا شکر ادا کر جو خالق تیکوں علی جیہاں عالم امام عطا کیتا۔ جیڑھا منبر تے ٻہہ کے دعویٰ فرماوے ہا، سلونی، سلونی۔ پچھو میرے کولوں جو پچھݨا چاہندے ہو۔ اللہ اکبر۔ میرا امام فرمیندن، لو ثنيت لي الوسادة لحكمت بين أهل التوراة بتوراتهم وبين أهل الزبور بزبورهم وبين أهل، سݨدے ٻیٹھے ہو؟ وبين أهل الإنجيل بإنجيلهم وبين أهل القرآن بفرقانهم۔ اگر میں علی واسطے مسند وچھا ݙتی جائے، میں علی مسند تے ٻہہ رہاں، میرے کولوں تورات والے تورات دے مسئلے پچھن۔ توجہ، توجہ۔ میرے کولوں تورات والے تورات دے مسئلے پچھن، زبور والے زبور دے سوال کرن، انجیل والے انجیل دے مسئلے پچھن، قرآن والے قرآن دے سوال کرن۔ میں علی تورات والے کوں تورات چوں جواب ݙیساں۔ زبور والے کوں زبور چوں جواب ݙیساں، قرآن والے کوں قرآن چوں جواب ݙیساں، تے جواب او ݙیساں، ہر کتاب پکار پکار کے آکھے، جواب او حق ہے کہ علی ابن ابی طالب نے۔ ہمارا خانوادہ علم دے نال آراستہ۔ امام حسن مجتبیٰ دا بچپنا ہے۔ پینگھے ستے پن حسن۔ نال کھڑی ہے ام ایمن۔ توجہ۔ ماشاءاللہ۔ حسن دی نگاہ ہے آسمان دے پاسے۔ میرے پاسے غور فرماؤ۔ حسن دی نگاہ ہے آسمان دے پاسے۔ ام ایمن آہدی ہے، ہتھ ہلیندی ہے، حسن دی اکھ نہیں جھپکدی۔ میں تاں ٹکٹکی ٻدھ کے ݙیکھݨ والا۔ جی، پریشان تھی ڳئی ام ایمن۔ جلدی نال آئی ہے جناب سیدہ دے کول۔ آقا زادی، حسن کوں کجھ تھی ڳیا ہے۔ حسن اکھ نہیں جھپکیندا، اکھ بند نہیں کریندا، ٹکٹکی ٻدھ کے آسمان کوں پیا ݙیہدا ہے۔ حسن کوں کجھ تھی ڳیا ہے۔ میری آقا زادی جناب سیدہ حسن دے کول آئے۔ بس ام ایمن دے پاسے مخاطب ہو کے فرمیندی ہے، ام ایمن، میرے پتر کوں کجھ نہیں تھیا۔ توجہ، میرے فرزند کوں کجھ نہیں تھیا۔ میرا پتر پینگھے دے وچ لوح محفوظ دا مطالعہ پیا کرے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، بلندتر صلوات۔ اللہ عالم امام عطا کیتے۔ بے شک، بے شک۔ یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات۔ اللہ انہاں کوں وی عظمت ݙتی ہے جنہاں کوں علم عطا کیتا۔ عالم دی قدر کیتی کر، علماء دا احترام کر۔ اللہ عالم کوں عزت عطا کیتی ہے۔ توجہ ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا میرا اللہ، ٻیا کوئی معیار عظمت وی ہے؟ توجہ۔ ارشاد پروردگار، ان اکرمکم عند اللہ اتقاکم۔ میں اللہ دے نزدیک او بندہ وی عزت والا ہے جیڑھا سب توں زیادہ متقی ہے، جیڑھا تقوی رکھݨ والا۔ اللہ اوکوں وی عزت عطا کیتی ہے۔ اچھا میرا اللہ، کوئی ٻیا معیار وی ہے؟ توجہ ہے؟ ارشاد پروردگار، فضل اللہ المجاہدین علی القاعدین اجرا عظیما۔ اللہ نے جہاد کرنے والے کوں نہ کرݨ والے تے فضیلت ݙتی ہے۔ توجہ۔ اے تھوڑے جیہے وقت وچ میں چار معیار تہاݙی خدمت وچ پیش کیتے۔ ہݨ ذرا میرے نال ٻولیسو۔ پہلا معیار ایمان۔ ٻولو۔ پہلا معیار ایمان۔ ݙوجھا معیار علم۔ تریجھا معیار، ٻولو، تقوی۔ چوتھا معیار جہاد فی سبیل اللہ۔ میں مختصر عرض کر رہیا میرے قبلہ۔ پہلا معیار ایمان، جیندے کول ایمان ہے، جیندے کول ایمان ہے، او صاحب عزت۔ توجہ، جیڑھا ایمان والا ہے، او صاحب عزت۔ میرے پاسے غور فرماؤ، جیڑھا ایمان والا ہے، بھاویں تہاݙے وچوں تے بھاویں میرے وچوں، جیڑھا ایمان والا ہے، اللہ دے نزدیک عزت والا۔ میں آہدا، جیڑھا خالی ایمان والا ہے، او اللہ دے نزدیک عزت والا ہے، تے جیڑھا کل ایمان ہے، جیندے بارے پیغمبر فرمیندن، برز الایمان کلہ الی الکفر کلہ، اڄ کل ایمان کل کفر دے مقابلے چ آ ڳیا۔ نعرہ حیدری، ول نعرہ حیدری، بآواز بلند صلوات۔ جی۔ ہے، جیڑھا کل ایمان ہے، اوندی عزت دا کون اندازہ کر سڳدا؟ دوسرا معیار علم۔ اگر عام عالم ہے تو صاحب عزت۔ توجہ۔ جیکوں اللہ علم عطا کیتے، عزت والا، او عظمت والا۔ جیکوں خالی علم ملیا ہے، او تاں عزت والا۔ تے جیندے بارے پیغمبر فرمیندن، انا مدینۃ العلم و علی بابھا، میں علم دا شہر ہاں، علی اوندا دروازہ۔ من اراد المدینۃ فلیأت من الباب، جیڑھا شہر اچ آوݨا چاہے، دیواراں نہ ٹپے، دروازے۔ صلوات پڑھو مل کے بلند آواز دے نال۔ توجہ ہے؟ دو معیار۔ تیسرا معیار تقویٰ۔ جیندے کول تقویٰ موجود ہے، او صاحب عزت اللہ دے نزدیک۔ جیڑھا متقی ہے، او صاحب عزت، تے جیڑھا امام المتقین ہے۔ اللہ اکبر۔ تے جہاد کرنے والا صاحب عزت، قبلہ۔ جیڑھا اللہ دے راہ جہاد کریندا ہے، او صاحب عزت، عزت والا۔ تے جیڑھا ایہو جیہا مجاہد ہے جو پیغمبر فرمیندن، ضربۃ علی یوم الخندق افضل من عبادۃ الثقلین، ہک ضرب ایسی ماری ہے جو پیغمبر فرمیندن، یوم خندق علی دی ہک ضرب ثقلین دی عبادت توں افضل ہے۔ توجہ ہے؟ زندگی وفا کیتی تے کݙہیں موقع ملیا تاں تفصیل نال بیان کریساں۔ پڑھݨ والے حضرات ٻہوں سارے تشریف فرما ہن، میں زیادہ وقت صرف نہ کر چھوڑاں تہاݙا۔ علماء توں استفادہ کرو۔ ہک حدیث پیغمبر دی جناب دی خدمت اچ عرض کرݨی ہے۔ توجہ ہے؟ اپݨی عادت دے مطابق بزرگوار علامہ سید محب حسین اعلی اللہ مقامہ، جیڑھے بزرگ ٻیٹھے او ڄاݨدن، انہاں دی تقریر دا انداز اے ہائی، او آہدے ہن ہک جملہ شان دا، ٻیا جملہ فرمان دا تے ٻیا جملہ ارمان دا۔ توجہ ہے؟ ہݨ شان تاں سݨ گھدی وے نعریاں دی چھݨکار اچ۔ ہݨ فرمان ݙیکھاں کیویں سݨدے ہو۔ صلوات پڑھو مل کے بآواز بلند۔ ہے اجازت؟ حدیث سݨا چھوڑاں۔ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، میرا پاک پیغمبر ارشاد فرمیندن، ان اردت النجاۃ من الہلاکۃ، اگر جہنم توں بچݨا چاہندے ہیں، اے پروگرام جہنم توں بچݨ دا، پیغمبر نسخہ ݙسا رہے ہیں۔ ان اردت النجاۃ من الہلاکۃ، اگر جہنم دے عذاب توں بچݨا چاہندے، فاجتنب ہذہ الکبائر التسع، اے نو کبیرہ گناہ چھوڑ ݙے، میں محمد ضامن ہاں، جہنم توں بچ ویسیں۔ ہیں؟ سائل عرض کیتے، یا رسول اللہ، ارشاد فرماؤ۔ مجمع اچ تاں کہیں نہیں آکھیا سی سݨا چھوڑو۔ پیغمبر دے سامݨے سوالی اٹھی کھڑے، قبلہ ارشاد فرماؤ۔ میرے آقا فرمیندن، اگر جہنم، توجہ ہے نا، اگر جہنم توں بچݨا چاہندے، فاجتنب ہذہ الکبائر التسع، اے نو کبیرہ گناہ چھوڑ ݙے۔ میرا پاک پیغمبر فرمیندن، کیڑھے کیڑھے گناہ؟ پاک پیغمبر فرمیندن، چار گناہ زبان دے چھوڑ، جنہاں دا تعلق زبان نال ہے۔ چار گناہ زبان دے چھوڑ، توجہ ہے نا؟ چار گناہ زبان دے چھوڑ، ہک گناہ ہتھاں دا چھوڑ، دو گناہ پیٹ دے چھوڑ، ہک گناہ پیراں دا چھوڑ، ہک گناہ پورے وجود دا چھوڑ۔ ہݨ جیڑھے آکھو میں اوہے سݨا چھوڑاں۔ ہے سئیں، ہے سئیں، سارے سݨاواں چا، سارے دی محبت ہے۔ ماشاءاللہ، اللہ تہاکوں آباد و شاد رکھے۔ میرا پاک پیغمبر فرمیندن، چار گناہ زبان دے چھوڑ۔ سائل عرض کریندے، یا رسول اللہ، زبان دے کیڑھے گناہ چھوڑاں؟ میرا پاک پیغمبر فرمیندن، زبان دا پہلا گناہ الشرک باللہ، اللہ دا شرک کرݨا چھوڑ ݙے۔ توجہ ہے؟ توجہ فرما رہے ہو؟ ہیں؟ اگر جہنم توں بچݨا چاہندیں تاں مشرک نہ بݨ، موحد بݨ، موحد، شرک چھوڑ۔ ہیں؟ وقت نہیں ورنہ تفصیل نال عرض کراں ہا۔ شرک دے چار قسماں علماء بیان کریندن، توجہ، شرک دے چار قسماں بیان کریندن۔ پہلی قسم شرک فی الذات، شرک فی الصفات، شرک فی الافعال، شرک فی العبادہ۔ نہ اللہ دی ذات وچ کوئی شریک ہے، نہ اوندے صفات وچ کوئی شریک ہے، نہ اوندی عبادت وچ کوئی شریک ہے، نہ اوندے کماں وچ کوئی شریک ہے۔ میرے خیال ہے پریشان تھی ڳئے ہو۔ ہیں؟ موحد بݨ، مشرک نہ بݨ۔ تیݙے منبر تے آ کے اڄ شرک بیان ہو رہی ہے۔ پہچان تیرے ڈاکو کون ہن تے ہادی کون ہن۔ توجہ ہے؟ چار گناہ زبان دے چھوڑ۔ پہلا گناہ الشرک باللہ، میں تفصیل نہیں عرض کر سڳدا، بڑی جلدی دے نال گزر جاواں۔ الشرک باللہ۔ دوسرا گناہ فرمائے، اگر جہنم توں بچݨا چاہندے، السحر، جادو کرنا چھوڑ دے۔ پتہ نہیں تہاݙے پاسے ہووے نہ ہووے، ساݙے پاسے تاں بڑا رواج ہے۔ تے عورتاں اس پاسے مضبوط، عورتاں۔ فرمیندے جادو کرݨ والا، جادو کراوݨ والا، جادو، توجہ ہے یا نہیں؟ ݙوہیں مجرم ہن، ݙوہیں ہکے مجرم ہن، بھاویں کرݨ والا ہووے تے بھاویں کراوݨ والی ہووے تے بھاویں والا۔ میرا چھیواں امام فرمیندن، اگر دو بندے، توجہ ہے نا میرا قبلہ، اگر دو بندے ٻیٹھے ہوون، ہک کافر ہووے، ہک جادوگر ہووے، تے کوئی اختیار مل جائے ہک کوں قتل کرݨ دا، میرا چھیواں امام فرمیندے، اگر تیرے کول اختیار ہووے، میں صادق آل محمد پیا آہداں، کافر کوں بے شک چھوڑ ݙے، پر جادوگر کوں نہ چھوڑیں۔ کیوں؟ اس واسطے کہ کافر دا کفر اوندی اپݨی ذات واسطے ہے، لیکن جادوگر تاں لوکاں کوں اذیت ݙیندا ہے۔ اے تاں مخلوق کوں اذیت ݙیوݨ والا ہے۔ توجہ ہے؟ زبان دے کتنے گناہ ہن سئیں؟ ݙو۔ ماشاءاللہ۔ اللہ کرے یاد رہ ونڄے۔ پہلا گناہ شرک باللہ، دوسرا گناہ جادو کرنا۔ میرا پاک نبی فرمیندن، اگر جہنم توں بچݨا، توجہ ہے نا میرے قبلہ، جہنم توں بچݨا چاہندے ہی، تیسرا زبان دا گناہ، فرمیندن، تیسرا گناہ شہادت الزور ہے، جھوٹیاں گواہیاں چھوڑ ݙے۔ مومن دا حق پیا مریندا ہے، توں چار پیسے گھن کے اوندے خلاف گواہی پیا ݙیندا ہے۔ اگر ناراض تاں نہیں تھی ڳئے، پتہ نہیں میں تہاݙے ماحول وچ پہلی دفعہ پیا پڑھدا ہاں۔ اللہ تہاکوں آباد و شاد رکھے۔ میرے قبلہ توجہ چاہندا، فرمیندن شہادت الزور ہے، جھوٹیاں گواہیاں چھوڑ ݙے۔ چوتھا گناہ، فرمیندن قذف المحصنات، پاک دامن عورتاں تے گناہ دی تہمت لاوݨا چھوڑ ݙے۔ لڑائیاں اپݨیاں زمیناں دیاں جی، تے تہمت عورتاں تے۔ خبردار، بے گناہ عورت تے تہمت لاوݨا چھوڑ ݙے، ورنہ جہنم تیار ہے۔ صلوات پڑھو مل کے بآواز بلند۔ تھک تے نہیں وے ڳئے؟ چار گناہ ݙسے نہ جانے، پنج باقی ہن۔ اجازت ہوئے تے ݙسا چھوڑاں۔ اللہ تہاکوں آباد و شاد رکھے۔ میرے قبلہ عرض کر رہی ہاں، میرا پاک پیغمبر فرمیندن، چار گناہ زبان دے چھوڑ، ہک گناہ ہتھاں دا چھوڑ۔ سائل عرض کردے، یا رسول اللہ، ہتھاں دا کیڑھا گناہ چھوڑاں؟ فرمایا، القتل بغیر حق، ناحق قتل کرنا چھوڑ ݙے۔ اڄ تاں ہے ہی کوئی نہیں، پرواہ ہی کوئی نہیں انسان دی۔ پنج ٻالاں کوں چا کے نہر سٹ چھوڑے، اپݨے ٻالاں کوں چا کے سٹ چھوڑے۔ اگر جہنم توں بچݨا چاہندے ہیں، ناجائز قتل، توجہ ہے، ناحق قتل کرنا چھوڑ ݙے۔ یا رسول اللہ، پیٹ دے کیڑھے گناہ ہن؟ ہݨ پتہ نہیں سݨدے ٻیٹھے ہو یا سم پئے ہو، توجہ چاہندا، پیٹ دے کیڑھے گناہ ہن؟ میرا پاک نبی فرمیندن، پیٹ دے دو گناہ، اگر جہنم توں بچݨا چاہندے ہیں، پیٹ دے دو گناہ چھوڑ ݙے۔ سائل آہدے، مولا ارشاد فرماؤ۔ میرا پاک نبی فرمیندن، پہلا گناہ اکل الربا، جہنم توں بچݨا چاہندے ہیں تاں سود کھاوݨا چھوڑ ݙے۔ میرا خیال ہے میں تہاݙے مزاج دے خلاف بیٹھا پڑھداں۔ نعرۂ حیدری۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ مہربانی۔ میں تاں سئیں مٹھائی کیتی ہے، سود تاں نہیں کیتا۔ ہیں؟ تیݙے ناں بدلݨ نال حقیقت نہیں بدلدی رہندی۔ سود کھاوݨ والا، سود گھنݨ والا، سود ݙیوݨ والا، سود دا حساب کرنے والا، سارے مجرم۔ توجہ فرما رہے جی؟ پیٹ دے دو گناہ، پہلا گناہ سود کھاوݨ۔ یا رسول اللہ، سائل عرض کریندے، یا رسول اللہ، پیٹ دا دوسرا گناہ کیڑھا ہے؟ میرا پاک نبی فرمیندن، أكل مال اليتيم جورا، یتیم دا مال کھاوݨا چھوڑ ݙے۔ توجہ ہے؟ میں تاں اے سمجھداں جو مجلس دا مقصد ہی ایہو ہے۔ یتیم دا مال کھاوݨا چھوڑ ݙے۔ میرے قبلہ، اسلام دے وچ یتیم دی بڑی عزت ہے، بڑا احترام ہے۔ پیغمبر اللہ فرمیندے، فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، یتیم تے ظلم نہ کرے۔ ہیں؟ ہک حدیث پیغمبر دی سݨا چھوڑاں۔ میرا پاک نبی فرمیندن، أَنَا وَكَافِلُ الْيَتِيمِ كَهَاتَيْنِ فِي الْجَنَّةِ۔ صحابہ کرام دا مجمع، میرا پاک پیغمبر خطاب فرما رہے ہیں، اپݨے ݙوہائیں انگلیاں کوں ملا کے فرمیندن، میں تے یتیم کوں پالݨ والا جنت اچ ایویں کٹھے ہوسوں۔ توجہ ہے؟ جیویں میریاں دو انگلیاں کٹھیاں ہن، میں تے یتیم کوں پالݨ والا۔ او میرا مسلمان بھرا، او میرا کلمہ گو بھائی، ذرا غور تاں کر، ذرا فکر تاں کر، ذرا عام بچے کوں پالݨ والا، عام یتیم کوں پالݨ والا جنت اچ نبی دا ساتھی ہے، تاں جیڑھا مکے دی سرزمین تے عبداللہ دے یتیم محمد کوں پلیندا رہیا۔ توجہ ہے؟ دو گناہ پیٹ دے چھوڑ، ہک گناہ پیراں دا چھوڑ۔ بس نیڑے آ ڳئے جی۔ یا رسول اللہ، پیراں دا کیڑھا گناہ، توجہ ہے نا، پیراں دا کیڑھا گناہ چھوڑاں؟ میرا پاک نبی فرمیندن، اگر جہنم توں بچݨا چاہندے ہیں، پیراں دا گناہ چھوڑ۔ یا رسول اللہ، پیراں دا کیڑھا گناہ ہے؟ فرمایا، الفرار من الزحف۔ اگر جہنم توں بچݨا چاہندے ہیں، میدان جنگ اچ بھڄݨا چھوڑ ݙے۔ توجہ ہے؟ مہربانی۔ ہیں؟ یا رسول اللہ، پورے وجود دا کیڑھا گناہ ہے؟ آخری۔ فرمیندن، پورے وجود دا گناہ، اگر جہنم توں بچݨا چاہندے ہیں، تاں ماں باپ دی نافرمانی چھوڑ ݙے۔ ایندا تعلق پورے وجود دے نال ہے۔ اکھ نال سخت نگاہ نال نہ ݙیکھ، ہتھ نال پیو ماں کوں اذیت نہ ݙے، زبان نال پیو ماں دی توہین نہ کر، پیراں دے نال پیو ماں تک پہنچ کے انہاں دی بے عزتی نہ کر۔ اگر جہنم توں بچݨا چاہندے تاں ماں باپ دا احترام کر۔ بس میرے قبلہ، میں تہاکوں زیادہ زحمت ݙتی ہے۔ ہک شخص نے امام علیہ السلام کوں پچھیا، مولا، اللہ نے قرآن وچ فرمایا ہے جا جا تے، اپݨے ماں باپ نال نیکی کرو، احسان کرو۔ کتھے پیو ماں کوئی آکھیسی جو اولاد نال نیکی کرو؟ اے تاں ملدے قرآن وچ جو اولاد کوں آکھیسی پیو ماں نال نیکی کر، تے کتھائیں پیو ماں کوئی آکھیسی؟ میرا امام فرمیندے نہیں۔ عرض کریندے، مولا کیوں؟ حضرت فرمیندے، چونکہ پیو ماں دے دل وچ اللہ نے اولاد دی محبت فطرتاً رکھ چھوڑی ہے۔ انہاں کوں آکھݨ دی لوڑ ہی کوئی نہیں۔ انہاں محبت کرݨی کر، کیونکہ فطرت ہے۔ ہر ماں باپ کوں اوندی اولاد پیاری لڳدی ہے، لیکن ݙو حالتاں وچ بڑی پیاری لڳدی ہے۔ ہک اوں ویلے پیاری لڳدی ہے جݙاں بالکل کم سن ٻچہ ہووے، سارا دن دا تھکا ہویا گھر وچ آوے، بابا بابا کر کے تیری جھولی وچ آ ونڄے، سارے دن دی تھکان ختم۔ تے یا اوں ویلے پیارا لڳدے جݙاں کڑیل جوان ہووے۔ حسین کربلا اچ ݙوہیں نشانیاں پیش کر ݙتیاں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ حسین کربلا اچ ݙوہیں نشانیاں پیش کر چھوڑیاں۔ جے چھوٹا ٻچہ پیارا لڳدے تاں اصغر قربان کیتس، جے کڑیل جوان پیارا لڳدے تاں اکبر قربان کیتس۔ میں کیا عرض کراں، اکبر کیا ہائی؟ علامہ علی نقی لکھدن، اکبر تے عباس جݙاں ہتھ اچ ہتھ پا کے مدینے دی ڳلی ٹرے نا، لوک کاروبار چھوڑ ݙیندے ہن، ہک ݙوجھے کوں ݙیکھ کے آکھے، او ݙیکھو حسین دی سوہݨی جوڑی پئی ویندی۔ بسم اللہ کراں۔ جزاکم اللہ۔ بس ہک جملہ عرض کرݨا ہے۔ رات دا ویلا ہویا، حسین آوے نا، اکبر دا بچپنا ہئی۔ حسین سراندی آوے نا، جھکدیاں، جھکدیاں، جھکدیاں اکبر دا منہ چمیا۔ ہک رات جناب لیلیٰ دی جو اکھ کھلی ہے نا، سرتاج کیا پئے کریندے ہو؟ لیلیٰ، تیں تاں اڄ ݙٹھا ہے۔ لیلیٰ، تیں تاں اڄ ݙٹھا ہے، میں جے تئیں رات کوں اکبر کوں نہ چماں، میکوں نیندر نہیں آندی۔ ایݙا پیارا ہئی حسین کوں علی اکبر۔ مسجد النبی ہے، حسین ٻیٹھن، سامݨے اکبر ہے۔ آہدے بابا، اڄ میݙا دل پیا آہدے انگور ہووے نا۔ انگوراں دی موسم کوئی نہ ہئی۔ بے موسم انگور منگے علی اکبر۔ حسین ستون مسجد پاسے ہتھ ودھائے۔ خلاق دو عالم دی صدا آئی ہوسی، جبرائیل، اتنا جلدی یوسف دے واسطے نہ وے ڳیا، جلدی کر جنت دے انگور گھن ونڄ، میݙا اکبر انگور پیا منگدا۔ بسم اللہ کراں، جزاکم اللہ، اجرکم اللہ، اللہ تعالیٰ گریہ قبول کرے بھائی۔ ہیں؟ جبرائیل آئے، آ کے حسین دے ہتھ تے انگور رکھن۔ میݙے امام نے اپݨے پتر کوں انگور ݙتے تے رنے حسین۔ اکبر دے ہتھ تے انگور رکھن تے رنے میݙا امام حسین۔ اکبر ݙیکھا تے بابا، اے تاں موج خوشی دی موقع ہے۔ تساں اعجاز امامت نال میکوں انگور منگا ݙتے تاں خوشی دا موقع ہے، روندے کیوں ہو؟ میݙا امام فرمایا، اکبر، میکوں ہک ویلا پیا رویندا ہے۔ اڄ انگور منگے نی، اعجاز امامت نال انگور منگا ݙتے۔ کل کربلا دا میدان ہوسی ہا، ݙاہویں دا ݙینہہ ہوسی ہا، علی اکبر زخماں توں چور ہوسے، میݙے کول پاݨی دا سوال کریسے۔ ہیں؟ جزاکم اللہ، اجرکم علی اللہ۔ ہیں؟ پاݨی دا سوال کریسے۔ آ کھڑے بابے دے سامݨے، میں تفصیل نہیں عرض کریندا۔ ہیں؟ بابا، میکوں پیاس نے تنگ کیتا ہے، مار مکایا ہے، گھٹ پاݨی دا مل ونڄے ہا۔ میݙا امام فرمائے، اکبر ٻچڑا، پاݨی ہوندا تیݙے کولوں پیارا نہ کراں ہا۔ نانا محمد کوثر دا جام گھن کے تیݙے انتظار اچ کھڑے۔ حسین اکبر کوں ٹورے۔ رووݨ والو، علاقے دے مومنین توجہ چاہندا ہاں۔ حسین جیڑھے شہید کوں بھیڄے، کہیں تاریخ اچ نہیں ملدا، کہیں شہید کوں روانہ کرݨ توں بعد حسین بد دعا کیتی ہووے، مگر جݙاں اکبر کوں ٹورے سی نا میدان دے پاسے، حسین برداشت نہیں کر سڳیا۔ عمر ابن سعد کوں ݙیکھ کے آہدے، قطع اللہ نسلک، او ظالم، اللہ تیݙی نسل مکاوے، میݙا اکبر مارݨ تے تل ڳیا، میݙا شبیہ پیغمبر ٻیٹھا، میݙا ساقی رسول ٻیٹھا۔ اذا اشتقنا بزیارۃ نبیک، جے ساکوں نبی دی زیارت دا اشتیاق ہووے، اکبر دی زیارت کر گھندے ہاسے۔ مختصر عرض کراں، مقتل دے وچ آئے۔ شیخ مفید علیہ الرحمہ لکھدن، اکبر جنگ ودا کریندا ہے، ہک ظالم نے حضرت دے سر اچ گرز مارے نا، علی اکبر جھاݨ ڳئے، زمین تے جھڑیا نہیں، گردن اچ ہتھ پائے نس، گھوڑے دی گردن اچ ہتھ پائے نس، گھوڑے نے دوڑنا شروع کیتا ہے۔ گھوڑا دوڑیا ہے تے قوم اشقیاء نے ظلم شروع کیتا ہے۔ جیندے کول تیر ہئی، انہیں تیر مارے ہے، جیندے کول نیزہ ہئی، انہیں نیزہ مارے ہے، جیندے کول تلوار ہئی، تلوار دا وار کیتا ہے۔ فقطعوه إربا إربا، علی اکبر دے بدن دے ٹکڑے ہوئے۔ عزادارو، آخری جملہ پیا عرض کرینداں کہ گھوڑے توں ڈھہݨ لڳے نا علی اکبر، جیڑھا شہید ڈھہے، مولا کوں سݙے ہے۔ قاسم ڈھہے، یا عماہ أدرکنی، چاچا میری مدد کوں آؤ۔ عون محمد ڈھہے، ماما ساݙی مدد کوں آؤ۔ حبیب ڈھہے، مولا ساݙی مدد کوں آؤ۔ جیڑھا شہید ڈھہے ہے، مولا کوں سݙے ہے۔ جیڑھا اکبر ڈھہے ہے نا، جیڑھا اکبر ڈھہے ہے، بابے کوں سݙیا نہیں۔ ڈھہندی جا تے آہدے، یا أبتاہ إلیک منی سلام، بابا میرا آخری سلام قبول فرما۔ اکبر ڄاݨدے ہن، اے جوان پتر دی لاش تے ضعیف باپ کیویں آ سڳدا ہے؟ استاد محترم علامہ محمد یار شاہ صاحب قبلہ اعلی اللہ مقامہ پڑھدے آئے۔ حسین جیڑھا اکبر دی صدا سݨی ہے نا، اکبر دی لاشے تے پہنچے۔ کیویں پہنچے؟ زانو بزانو بہ لاش پسر رسید، ہیں؟ جھکے علی اکبر دی لاش تے، تے ویݨ کیتے۔ عزادارو، علی اکبر دی لاش تے جھکیا ہے، جھکدیاں، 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 فوضع خدہ علی خدہ، اپݨا رخسار اکبر دے منہ تے رکھیے۔ ایہو کجھ آہدن، یا ابنی، یا بنی، علی الدنیا بعدک العفا، او میرا اکبر ٻچڑا، دنیا تاریک ہو ڳئی ہے، میکوں کوئی شے نظر نہیں آندی۔ ألا لعنة الله على القوم الظالمين، وسيعلم الذين ظلموا.